ناظرین، السلام علیکم۔ میں تساں نا اپنا جی ہارون کیانی اور اس وقت تس دیکھنے آ جناب اپنا فیملی چینل پونچھ ٹی وی۔ اور اس وقت اس بڑی خاص جگہ پر موجود ہیں ناظرین، اتھے بڑا مزہ آنا جناب، اور اس طرح لگنا کہ جناب آئی تو کوئی پچھلی صدیاں وچ گئے اٹھی جناب۔ اے جناب اس وقت اس موجود ہیں جناب جنڈالہ مستن ناڑا بازار، ضلع پونچھ، آزاد کشمیر، اور اتھے جناب اس موجود ہیں جناب محترم نجیب صاحب اتھے ایک میوزیم کھولیا، پورے آزاد کشمیر چا چیزاں کٹھیاں کری انہیں اتھے رکھی نیاں، اور اے چیزاں کٹھیاں کیتی نیاں نی۔ اس تساں کی اج اس پورے میوزیم نی سیر کرانے آں، اور اگر اے پروگرام تساں کی اچھا لگے تو جناب دوئے لوکیں تک بھی پہنچایا۔ اچھا جلی سیر کراں۔ وال کے بنیرے اتے رکھ لیا ہوا ہے۔ آئی میں وال کے۔ یہ بتی کے گھیر سے چلو، یہ رکھو نا، دو منٹ۔ میں سوچ رہا تھا کہ میں کروں گا، سب کون روک رہا ہے، لیکن بتی کرنے لگا، بتی کرنے لگا۔ ناظرین، اس ٹائم اس موجود ہیں جناب نجیب صاحب کول، اور بہت ساریاں چیزاں اساں اتھوں او دیکھیاں جڑیاں اساں کی نہ پتہ کہ کیا چیزاں ہوندیاں، تے او انہاں کول آپاں پوچھنے ہاں کہ کیا چیز دی۔ مثال کے طور پر اے دی، تے اے تے اساں نہ پتہ کہ کیا چیز دی۔ تے نجیب صاحب رہنمائی کرنے کہ اے چیز کیا دی اور اس پر جا ٹی اے کیا؟ اے سر ہے، چونکہ جگہ نہ ہونے کی وجہ کنے ایسا رکھی تکلی۔ اس کے اندر رسیاں بیٹھنے ہونے سے۔ اچھا۔ رسیاں بیٹھنے ہونے سے۔ رسیاں۔ اپنی بربیا۔ ہاں۔ اور اپنا سن کوکڑا، اسے چمڑا لائی ہے۔ اچھا۔ اس کنے اس رسی بیٹھنے ہونے سے، اس کنے چارپائی بنی ہونی سی۔ اے دا پانی ٹھنڈا کیتے نی گلا گھڑا۔ اچھا، پانی ٹھنڈا کیتے نی گلا۔ اب اے دے دوئے گلے۔ ہاں۔ جس وچ لسی چلونی اسی۔ اچھا۔ اور مکھن کڈنے اسے ہاں۔ اور پھر یہ ہے کہ اس نے جڑے اوزار اسے، وہ سارے تس دیکھی سکنے ہو کہ اس زمانے نے اوریجنل موجود تھے۔ لسی کڈنے نا سامان ہے۔ لسی کڈنے۔ اور اے ہونی اسی تگڑے ککڑا نی چڈیا نو۔ ہاں، اے جڑی، اسے اس آنے آں نیترا۔ نیت اس اسے آنے آں، لیکن اس اسے ویسے بیسک رسی آنے۔ لیکن اچھا۔ پنجابی جی اسے نیترا آنے یا نیت آنے اسے۔ صحیح۔ اور اے باقی چیزاں جڑیاں ہیں، اے کیا چیز دی، مطلب، اے ڈنڈا جڑا؟ اے ہے، اپنا، اے مدانی۔ مدانی، اچھا، یہ چیز اس کا پھیر دیا۔ ہاں، اے دی نا، اے دا کڑ اور اے دی مدانی۔ مدانی۔ اور اے مزے نی گل اے ہے کہ جڑی چیڑا نی چوٹی، اچھا۔ چیڑا نی چوٹی کپی، اسے سکانے آسے۔ اور چیڑا نی سمجھو کہ ایک مخصوص قسم نی اے جگہ دی جگہ کسی دے کہ نہیں۔ اے چیڑ ہی نہیں بلکہ اے ریاڑ بیاڑ دیاڑ ہی چاہیے۔ ریاڑ دیاڑ۔ ایک او دی کہ جس وچ اس نے جڑی دی نا شاخاں، ہاں۔ اے بالکل برابر ہونی آسے۔ اس جگہ تے خیر ہوئیاں ہونیاں تے انہاں کٹی ختم کیتیاں۔ اچھا۔ اتنا پھر انہاں بنایا۔ لیکن میں کہ اوریجنل موجود دی، اس گلا میں اسے چھیڑنا نہیں، اس کے خراب نہ ہوئی اسے۔ اے جاوید صاحب، ہاں۔ اے ہے جی کلٹی، اور اسی چ آٹا رکھنا سا، مٹی نہیں بنی دی، اچھا۔ دیسی بنی دی، اور ہر گھر موجود ہونی سی۔ اور میں، خوش قسمتی ساڑی ہے کہ اساں پورے اس اپنے ریجن وچ دو لبھیاں۔ اچھا۔ اور دو لبھیاں، ایک او موجود دی اور ایک اے موجود دی۔ چلو، یہ بھی تو محفوظ ہے۔ ہاں، یہ محفوظ ہوئی ہیں۔ اور اے جڑی کلٹی، اے دو جڑے گلے دے، اے سکھے نے لسی شسی رکھے نی گلا، دودھ چلے نی گلا۔ اور دیگر پانی شانی کٹھا کیتے نی گلا استعمال ہونے سے۔ اور یہ میں کوئی دو ہفتے پہلے ماڑی پڑھنا نے ابے نے، ایک تو نانا ابا، ہاں۔ نانی اماں اور پھر پڑھ نانی اماں، انہوں نے زمانے نے موجود ہے۔ لگنا یہ کہ 150-200 سال پرانے، یہ بھی میں امکان لگنا کہ اسی طرح دا لکھا۔ اے کیا چیز دی ہے جی؟ یہ سر ساڑی تہذیب وچ ایک خاص دی، آکھی سکنے ہو کہ چولہے کول بجلی اور مٹی نا تیل اچھے تھی پہلے، ہاں۔ اسی رکھنے ہونے سے دیلیاں۔ اچھا، اس اوپر رکھنے۔ ہاں، اس اوپر دیلیاں رکھنے سے۔ اور دیلیاں رکھی، اب تھوڑا اچا کری بالنے ہونے سے، اسی سے مرکھ آنے ہیں بیسیکلی۔ مرکھ۔ مرکھ، مرکھ۔ مرکھ۔ مرکھ، ہاں۔ ایک وہ اندر بھی موجود تھا، وہ تھوڑا بڑا تھا۔ ہر گھر چ ہونا سا۔ اچھا۔ کیونکہ بجلی جے، مٹی نا تیل اچھے تھی پہلے۔ پہلے۔ جنہاں گھراں مٹی نا تیل نہ سا پہنچنا۔ ہاں۔ تے اتھے اے لوگ خود بنانے سے، جنگلے چ دیلیاں کڈی آنے سے۔ اس کنے اے سارا، روشنی نا انتظام ہونا۔ روشنی نا انتظام ہونا سا، بالکل۔ اچھا، اے سر اے آزاد کشمیر پورا جڑا تھا نا، ہاں۔ اے اس نے، اپنا، پتھر دے، ہاں۔ اے دے عمارتی پتھر۔ اسی ماربل ہے، اور ماربل نے جڑی جتنی بھی اقسام ہیں نا، اے سارے پورے 10 ضلع میں کیڑی کیڑی موجود ہیں۔ اے جے کے یونیورسٹی نی کلیکشن دی۔ اچھا۔ ایک میرا اسٹوڈنٹ اسا عثمانی دی، انہاں اوپر ایک کوڈ لکھیا تھا کہ کیڑی جگہ نا، اے پتھر کیڑی جگہ نا، میں خود نہیں پتا۔ لیکن اے انہاں نا دعویٰ ہے کہ جڑے کوڈ آئے دے نا، اے وہ آنے کہ اسے اے پورے 10 ضلع نا تساں ایک ایک سیمپل کشمیر نے۔ کشمیر نے پورے۔ ہاں، چونکہ مختلف قسم نے انہاں نے۔ اور پھر پورے نیلم وچ آئے، میں پتھر کٹھے کیتے۔ اچھا۔ نیلم گیا سے خود اتنا پتھر آنے، بالکل مختلف قسم نے پتھر تساں دکھائی دے لے، انہاں نی مختلف کوالٹی ہے۔ دیکھی کہ ہر قسم نا اے ہے، اے پتھر اساں کول موجود ہے، جڑا نیلم ویلی چا۔ قیمتی پتھر موجود ہے کشمیر۔ ہاں، اے جڑا پتھر تھا نا، اے انہاں نی اپنی حیثیت ہے اور انہاں نے اپنا کوئی، اے تساں دیکھی کہ اس کی خاصیت ہے جی، بالکل اس طرح۔ تانبا ٹائپ نا۔ تانبا ٹائپ نا۔ تانبا ٹائپ نا۔ اے پتھر، اے کیونکہ اساں نا جڑا ایجوکیشن سسٹم ہے نا۔ اچھا، میں یہی پتہ لگا کہ اتنا قیمتی پتھر بھی کشمیر وچ۔ ہاں، ہاں، موجود ہے۔ اس تھی، اے تے خیر کی ہے نا۔ اے تے چونکہ اے او کہ جڑے اساں ہاڑے چ لبھے۔ ہاں۔ تے جڑے جواہرات جس کنے بننے، او تے چونکہ عام ایکسیس نہیں ہے اس تے۔ اے کیا چیز ہے اوپر، اے جڑا؟ اے جڑی سر، اے ہے سر جائلی۔ اچھا۔ جائلی، اسی پھوڑے چننے ہونے سے۔ ہاں۔ یا دیگر جتنے فروٹ ہونے سے نا، او چنی تے سبزی چنی کڑیاں گھر، اماں جتنیاں سی نا، او گھر آنی ہونی سی۔ اور اے ہر گھرے چ ہر بندہ خود بنانا سی۔ اچھا۔ ہر گھرے نے ہنرمند نے خود بنانا سی۔ آپ ہی بنانا۔ آپ ہی، مطلب ہر گھرے چ لوگ خود بنانے سے۔ اے سر پوری ایک سیریز اسی۔ اچھا۔ جس چ اساں ناپ تول کری نا، کرنے ہونے اساں، اپنا جڑا فصل اسی، اسے ناپ کرنے ہونے اساں۔ کس طرح ناپنا؟ ناپنے اساں، اس طرح ناپنے اساں کہ عشر دینی۔ اچھا۔ ہر گھر عشر پہلے دینا سا، اپنا استعمال ہی بعد وچ ہونا سا۔ اچھا۔ اور ہر گھر چ اس نا ایک مخصوص فارمولا سا۔ ہاں۔ کہ اتھاں کوئی ہتھ رکھنے سی کہ اس طرح کری، پورا مطلب تساں نے گھر جگہ بنیا ہویا سی نا، ہاں۔ اسے سائز نا ایک دانا نہ اوپر تے نہ ایک۔ اچھا۔ اور یہ سائز ماڑے گھر جگہ بنیا ہوا۔ تے اگر راولا کوٹ کسے بنایا، بالکل یہ۔ صحیح۔ اسی عشر زیادہ، اس نے کہ اپنی اس ویلے پیداوار اس گلا زیادہ سی کہ سارے دی پہلے نیت سی کہ عشر دینے دا، باقی چیزاں خود اس نے کرنے۔ کیا چیز ہے جی، یہ کیا؟ اے سر چمچ تا دیسی۔ اچھا۔ اپنی لوگ جڑے اپنے ہنرمند سے بنانے ہونے سے۔ ہاں۔ اور اس نی خاصیت اسی چ ہونی سی کہ اس لکڑی نے نسا بننا ہونا، جس چ جیون نکلی سکنا، جس چ مثلاً کہ کوئی تیل یا اس طرح نا خشک جڑی لکڑی ہونی سی، جسے تس اگر اسی چ ہلاؤ نا، تے اس نا جڑے اجزاء سے، او تساں نے کھانے شامل ہو سکنے۔ اور جس دوران اس نے کنے اس چیزاں بنائی تیار کری کھانے ہونے سے، چیزاں خالص سیاں، اس وقت کوئی چیز خالص مارکیٹ نہیں لب رہی۔ کیا چیز جی؟ یہ تے کوئی اے سر دیوا۔ دیوا؟ دیوا۔ اس وچ کیا پاؤنا تھا؟ تیل؟ مٹیاں نا تیل۔ اچھا۔ اس کے بعد جناب ہے، اے ہن بھی کرا لیتا۔ اچھا، دلیا تو بعد یہ آیا؟ دلی دی بعد یہ چیزاں آئیاں، پھر لالٹناں آئیاں، لالٹناں دی بعد جڑا تے گیس آئے، گیس دی بعد جڑے تے سلاں والے آئے، ہاں۔ سلاں دی بعد جڑے تے بجلی والے آئے، بجلی دی بعد پھر مڑی گیس والے آئے، جڑا سی این جی دی وہ آئی۔ مڑی گیس آئی۔ اور پھر مڑی آخی سکنے ہن سولر پاور آیا۔ سولر پاور۔ یہ ساری چیزاں اس ویلے کی موجود ہیں۔ اے کیا چیز ہے جی؟ اس میں جاوید صاحب، اے سمجھو کہ اے ڈبری ہے۔ اچھا۔ اے اساں نے اوپر محلہ ہے، اسی چ پیدا ہوئی اور جس ویلے انہاں دیکھیا اس نا سائز بہت زیادہ تھا۔ بہت بڑا۔ انہاں میوزیم وچ جمع کرائی چھوڑی اور کم از کم 4، 5 سال پرانی۔ 5 سال؟ ہاں، 4، 5 سال پرانی۔ اور اس وچ اس وقت بھی اس میں بیج موجود ہے۔ میں، اچھا۔ کیونکہ کھولے نہ، کھولیا تو میں ضائع ہوئی سی۔ ضائع ہوئی سی۔ اور اے پرانے زمانے نا سارے اے ہونے سے جار۔ اچھا۔ اسی چ بانے ہونے سے جڑے تسیں بیج آسے نا، ہاں۔ مختلف اس نے، اے کھولی کپی، وچ بھائی مڑی بند کر چھوڑنے سے۔ وہ بہت عرصے تک تساں نے بیج خراب نہ سے ہونے۔ اس وقت ہم جڑے پلاسٹک نے جار استعمال کر رہے ہیں سارے۔ ہاں۔ اور بیسیکلی یہ ساری جتنے، یہ ساری ڈبری نی پیداوار ہے۔ ڈبری ہے۔ یہ ڈبری دی۔ یہ اگلی بھی ڈبری دی، اس دی اگلی بھی ڈبری دی۔ اور اے انڈیا نی ڈبری دی۔ اچھا۔ اے میں اندی دینے را۔ اور اس کے لیے بننی آ بانسری۔ اچھا، بین، سوری، جسی تو اگے دو ہونی آ۔ لیکن میں حال تک ہنرمند نہ لبھا، جڑا بھی یہ بنائی دیسی۔ اس نے گلا ہم دیکھنے کہ کدوں لبھسی۔ ہاں، اے دا مٹی نا۔ اے سر ایک خاص دور چلیا۔ اساں نے اس وقت جڑا گیس تھا نا، سلنڈر نہیں اس تھی پہلے، سلنڈر تھی پہلے اے چلیا، جسی چ اساں اپنا کام مختصر طور پر کر رہے سے، اور بالکل حالے بھی یہ فنکشنل ہے۔ اسی چ میرے خیال سے اسی بتی اگر تھی اس تے، یہ اگر اساں کول بتی لبھی سے، اس وقت بھی یہ بالکل قابل استعمال ہے۔ مزے نی گل ہے۔ اچھا، یہ گل دسو، یہ کیا چیز دی تے یہ سب کیا ہے؟ ٹیبل دا کیا چیز ہے؟ نہیں سر، یہ دا پیڑا۔ اچھا۔ جڑے اساں نے بزرگ حضرات سے، وہ اس چولہے اگے بجنے آسے۔ ہاں۔ اور جڑا گھر نا سب سے سینئر آدمی ہے سا نا، اچھا۔ وہ سمجھو کہ وہ بجنا سا اوپر، پیڑیا۔ باقی لوگ پھڑیاں بجنے آسے۔ اچھا۔ اور جس طرح تس اج کل کوئی ڈرامہ دیکھنے ہو نا، ہاں۔ تھوڑا جڑا سربراہ ہے، اچی جگہ بجنا، باقی ہاں۔ اے گھر نا جڑا بھی سربراہ ہونا سا، اور اے تقریباً ہے، اے میرے پڑنانے بے نا، پر امکان اے ہے کہ تقریباً اس کی ہوئی ہے 250 سال۔ 250 سال۔ 250 سال اس نے بارے میں دسیا۔ اس کے بعد اے بنڈا، اے مخصوص بنڈا ہے، اگر کوئی لوگ پہچانی سکن اس۔ اچھا۔ اگر تس آخو تو میں بطور کوسچن چھوڑ دیاں۔ ہاں۔ کمنٹس وچ اگر تساں اے لوگ کی کرن، تس اس چاروں طرف اس نا فوٹو بناؤ اور کمنٹ سیکشن وچ تساں لوگ دسے کہ اے جڑا بنڈا ہے، اس نا خاص مقصد کیا ہے، اس نا فنکشن کیا ہونا سا، اس نا کم کیا سا۔ اے تس دیکھی سکنے ہو۔ اور کچھ لوگ اسے جنہاں اس کے استعمال کیتا تھا۔ اور اے پہلی گل اے ہے کہ اے بہت مخصوص بنڈا ہے۔ اچھا، مخصوص بنڈا ہے۔ اس نا جواب پھر ہارون کیانی صاحب، ہارون کیانی صاحب، تساں نے فیس بک پر یا تساں نی جیڑی چینل ہے، اس اپر جواب اچھا تاں فیر مزہ آسی کہ کیا واقعی لوک اپنے تہذیب و ثقافت کنے جڑے دے کہ نہیں۔ نجیب صاحب، اے کیا چیز دی؟ اے جا چرخا جا پھرو تے اے کنے کافی لمبا ہے۔ چونکہ سر اسی کوئی ایک دو چیزاں اسی مس ہیاں۔ اچھا۔ پہلی گل ہے کہ اسی رسیاں مس ہیاں۔ ہاں۔ اور اس کے بعد اس اوپر جیڑی چڑھنی رسی ہے مس ہے۔ اے سر ساڑے ہر گھرا نا ایک کارخانہ سا۔ اچھا۔ جیڑا دھاگا بننا سا۔ اور دھاگے تھی بعد بننا سا، تساں نا کوئی چادر بننے سے۔ اچھا۔ چادر تھی بعد اسے مختلف استعمال چلنے سے، مثلاً لوئی ہوئی ہے، لوئی ہوئی ہے۔ اور پھر اے کہ کپڑے ہوئی ہے، اچھا۔ چھوٹے کپڑے ہوئی ہے، اے اس کے بعد کپڑے اس کنے بننا سے؟ ہاں، مطلب پہلے دھاگا اس کنے بننا۔ اچھا۔ اور اے ساڑے ہر گھرا چ موجود ہے، مزے نی گل کہ ساڑی جیڑی بزرگ خواتین اے تو اساں دیکھیا ہے نا، اج تے پہلے تساں نے دیکھیا۔ اے چونکہ جیڑی خواتین سیاں، ہاں۔ اے ساریاں ہنرمند سیاں اس نیاں۔ اچھا۔ اے بھی اگر تس یوٹیوب پر دیکھو، تساں نظر آسی چلانے کہ کس طرح جو اس طرح فنکشن کیا ہے، اس طرح طریقہ کار کیا ہے۔ اچھا، اے کہہ جی، اے جے تاغے جی بدھے نے تے۔ اے سر، اے ہے سر، اور اے کمان۔ اے کمان۔ اچھا، تیر کمان۔ تیر کمان نا جیڑا ہا۔ اچھا۔ اور سر، اس نا اے دا کہ اے دا اوریجنل، اور مزے نی گل اے ہے کہ اس وقت اے کٹن نی تندی اوریجنل اسے طرح نی، اور اے لکڑی دی ساگوان نی لکڑی۔ اچھا۔ اور اے لکڑی جیڑی دی یونیک ہے پوری دنیا چ، بہت مہنگی، اور میں جس دوست دتی، انہیں اے دعویٰ کیتا سا کہ 200 سال تے اوپر دی جو ہے۔ اچھا، 200 سال تو 200 سال تے اوپر ہے۔ اے کوئی دھاگا بھی اسپیشل؟ اے اسپیشل، اے کٹے نی تندیاں کنے بنانے ہونے اسے۔ اچھا۔ اسے کہنے آندراں کنے باقاعدہ رسیاں بنی ہونیاں سی اور اے فلیکسیبلٹی ہے اس وچ۔ اے خاصیت اسی چیز دی، کوئی اس وقت جیڑا تھا، اے پوری قوم جاننی کہ اے کس طرح اس نا استعمال کس طرح ہونا ہو رہا ہے، تو دیکھی کہ باقاعدہ اسی کھپ لکھتے ہیں۔ تو موجودہ کلاشنکوف نے متبادل اسی۔ بالکل یہ۔ اچھا، اے کیا چیز ہے جی؟ اے سر، سمجھو کہ ساڑی تہذیب و ثقافت نا اہم حصہ۔ اچھا۔ اے جس ویلے اس اپنی تائیں تے اس نا اپنے چاول اگنے ہونے سے، ہاں۔ اس ویلے جاوید صاحب، اے اس نا جیڑا تائیں ہال ہونا سا، ہاں۔ جیڑا پچھے بچی آنا سا، اس کنے مختلف چیزاں بنیاں سی اور اسے پھنڈی آنے سا اپنی کس زبان۔ کم آنی سی؟ اے بجے نی گلا چولہے اگے۔ بھوئیاں بجے؟ ہاں، ہاں، بھوئیاں بجے واسطے۔ اچھا۔ اے بھوئیاں بجے واسطے کم آنی، اور مزے نی گل اے ہے کہ تساں نے مولانا ابرار صاحب نی اماں نی دی۔ اچھا، بمبئی دا۔ بمبئی دا۔ مولانا ابرار صاحب نے امی نی، دو ترے، انہاں ترے دتیاں سیاں، جنہیں چا ایک اے دی، ایک او سامنے دی اور ایک اور دی۔ اے بمبئی دا دی۔ اے بھی کوئی اسے چیزاں کولوں بنیا نا؟ اے سارے اسے نا بنیا۔ اے پول۔ پول ہے۔ ہاں، اے ساڑی پول ہے۔ اے کس کم آنی ہے اسی؟ اے سر کوٹھا چکنے ہونے اساں۔ اچھا۔ اور بہت سارے لوگاں نی سمجھو کہ جتی ایہہ ہونی سی۔ جتی ایہہ ہونی سی، اور اس زمانے ذرا نہ سے پیسے نہ سے لوگ یا لوگوں کول یا چمڑا نہ سا، ہاں۔ جس وجہ کنے اسے اسے کیا آخنے، استعمال کرنے سے پیراں چ۔ اور اس میں سب سے اہم ایک کم سا کہ برفو چ تس جلے نہیں گلا۔ ہاں۔ اور پھر برفو جسلے مکان اس نے شکار ہوئی جانا سا نا، چوگے نے شکار ہوئی جانا سا۔ اس ویلے اسے دبنے ہونے سے، چکنے ہونے سے، ہاں۔ پہاڑیاں چانے۔ اور اے اس ویلے نا موجود ہے، اور اے پورا جوڑا ہے میرے کول۔ اے ویسے کوئی ڈیکوریشن پیس ہے، لیکن اسی جڑی کشیدہ کاری ہوئی دی، اے ایرانین سٹائل ہے۔ اچھا۔ اے ابو ہوراں نے ویلے نی موجود ہے، لیکن اے اسپیشل ایران وچ آئی دی اور ایرانی سٹائل وچ اے چیز کندہ ہوئی دی۔ اے بھی کوئی چیز دی؟ اے کوئی چھوٹے ماڈل بنایا سے کشتی وغیرہ نے۔ اچھا۔ ہاں، اے ایک دا۔ باقی اے سر 47 تھی پہلے نا۔ اچھا۔ ایک اب زیورات بنائے نا، ایک اوزار میں لبھا۔ اور اے اپنے ہیڈ ماسٹر مرحوم جاوید صاحب نے چھوٹے بھائی نے انہوں نے دتا۔ تے انہوں نے حالانکہ جڑے ہندو سکھ رہنے سے، انہوں چا کسے نے اے اوزار اسا زیور بنایا ہوا۔ اچھا، اے کہہ جی، لوہے نا کوئی چیز؟ اے سر، کھٹا کنے لائی نا۔ ہاں۔ اس اے کرنے سے کہ اس کنے دیسی سیویاں بٹنے ہونے سے۔ سیویاں؟ دیسی سیویاں اور دیسی سیویاں اور دیسی چاول۔ آٹے نی سیویاں؟ ہاں، آٹے نی سیویاں۔ ہاں، اے جس لے ہونیاں سی تے زیادہ خوراک اسے استعمال کرنے سے روزے چ۔ اچھا۔ سرگی کھانے ہونے سے اس کنے۔ اور اس دیسی والا صحت ہونی سی۔ صحت ہونی سی، بالکل۔ اے بھی ایسے کیا آخنے ہیں، سمجھو کہ اس زمانے نی دی۔ اے تاں نویں ہے، لیکن اے اس زمانے نی موجود ہے، جس زمانے چ اے چیزاں دیسی ہونیاں سی ساریاں۔ اے کیا؟ اے سر ایشٹرے دا، لیکن اے دا عربی۔ عربی ہے۔ عرباں نا، اے عرباں نا ایشٹرے ہے۔ اے چونکہ اس وچ انہوں نے سائن وغیرہ بھی لگے دے۔ ہاں۔ اے لکڑی نا دا تے اے کسے بندے گفٹ کیتا سا، اتھے موجود ہے اس وقت۔ اے کون دس چھوڑا، اے کیا؟ اے سر، اے ساڑے پہلا ڈاکخانہ، جنڈالے نا پہلا ڈاکخانہ۔ اچھا۔ اور اس نے جڑا وزن کیتے والا ہو گیا سا، اے ریٹائر ہوا، تے اے ادھر میوزیم وچ جمع ہوئی گیا۔ اے تے صحیح آنو کہ کوئی اوقادا یا کوئی اس طرح دی، کیونکہ اور اے اساں نے اپنے، ہاں، اساں نے ایک اپنے بزرگ ہیں، اچھا۔ ادھر چلہری۔ ہاں، ہاں۔ اے انہاں نے پوتے میں گفٹ کیتا۔ اس نا ایتھے اوپر چلم جڑا تھا، رکھے والا کدرے اگے پیچھے ٹیا نا۔ ہاں۔ لیکن اے کہ اے اساں نے بزرگ دے اپنے انہاں نے، اچھا۔ اے زیر استعمال رہیا تے۔ اے کیا چیز ہے جی؟ کوئی بہوں بھاری آ ہے۔ اے سر مولا۔ مولا۔ مولا اور تقریباً ہر گھرا وچ موجود ہونا سا۔ یہ کیڑی لکڑی ہے؟ چاول، اے زیادہ ٹالی استعمال ہونی ہے۔ اچھا۔ زیادہ ٹالی یا ریوں استعمال ہونا سا۔ ہاں۔ اس کو میں کیا کرنا؟ اس کنے سر چاول صاف کرنے سے، اکھلی باہر موجود ہے۔ ہاں۔ اور اسے تساں، میں تساں اچھا، باہر بٹے نہیں بنی۔ بٹے نہیں۔ ہاں۔ تساں دوئے کولا میں اس نا ڈیمو بھی کراساں تاکہ لوگ دیکھی سکن کہ چلنے کس طرح ہونے۔ چلنے کس طرح۔ اے کیا چیز ہے جی؟ اے کوئی رس چڑھاؤ دا؟ ہیں؟ اے سر ترمچوڑ۔ اس تو کنے او یہ ترمچوڑ تے نا جس کو مندو بیل پٹی۔ بالکل ہی ہوا تھا۔ ہیں؟ اچھا، اچھا۔ ہاں، یہ بہت پرانا ہو گیا، جیسے کہ کار چڑھی نہیں اس۔ اچھا، یہ بیل پھٹے ہے۔ یہ بالکل ہوا موجود ہے۔ ماشاءاللہ۔ یہ تساں نا ترمچوڑ۔ اچھا، یہ کیا چیز دی جو گٹار؟ یہ سر دریکا نی بنی، تقریباً 150 سال پرانی۔ 150 سال۔ 150 سال پرانی، اور جڑا بزرگ اسا استعمال کرنا سا نا، ہاں۔ تے بہت عرصہ پہلے وہ فوت ہوئے تھے۔ اچھا۔ یہ انہاں نے گھرا میں لبھی۔ کدھر نا سا؟ یہ ساڑے اوپر جھنڈا لگے سے۔ ہاں، یہ دیہاڑی مزدوری کرنے ہوئے، کم کرنے ہوئے، تے شامی جڑا نا، ہاں۔ ساری محفل کٹھی کرنے ہوئے اور لوکاں نے سنانے ہوئے۔ سنانے۔ بڑے مشہور آدمی ہیں۔ اس سے کو نیا بھی دس چلا، یہ چیز۔ نہیں، یہ اس نا کاپی ہے۔ اچھا۔ یہ کاپی ہے۔ یہ ڈمی ہے، لیکن یہ ہے کہ میں چونکہ حالے اس نی تلاش ہی تھا، جڑی اس نی اوریجنل دا، ہاں۔ اس نی تلاش ہی تھا کہ حالے اس، لیکن اسے ڈمی ایسے تیار کیتی ہے۔ اے کیا چیز ہے؟ کوئی جدید ترین ہے، کوئی سر، اے ہے اصل ٹائپ رائٹر۔ اچھا، اور ٹائپ رائٹر۔ ہاں، ٹائپ رائٹر۔ ہاں۔ اور اس کنے ٹائپنگ ہونی ہے سی، اور پھر ادا کے ڈاکومنٹ سارے تیار ہونے سے۔ اور اساں جڑے پیپر ورک اسا سارا اس طرح ہونا سا۔ انہوں چیزوں نے بہتر سر کے تعریف انہوں نے سر ادا کہ اے روشنی نا تھیم ہے۔ اچھا۔ کہ کیڑے زمانے وچ کیڑی روشنی، کس چیزاں سے استعمال کر رہے ساں۔ اس وقت چیزاں اتھے موجود ہیں۔ اچھا۔ اور باقی یہ سے کیا ہے؟ ٹائپ۔ اے کیا چیز ہے؟ اے سر بین واجا، اس وقت بھی استعمال ہونا۔ ہاں۔ ساڑے لوگ اس کی استعمال کر رہے ہیں۔ اور اچھا، اے ٹولو باجے ہاں، نے۔ ٹولو باجے والے۔ ہاں۔ یہ بالکل، یہ مثلاً ایک دوست سے انہاں اے جمع کیتا سا، اتھے جمع کرایا تے نہیں، فی الحال تے اتھے موجود ہے۔ تے سر، اے بہت تاریخی رندے۔ رندا۔ اے پورا سیریز ہے، کوئی چار پنج رندے دے۔ اور مزے نی گل اے ہے سر کہ اے بندہ 1938 چ فوت ہوا دا۔ اچھا۔ جس نے گھرا میں لبھے۔ اچھا۔ 1938 چ انہوں نے دسیا ہے جی، اساں نے پردادا جڑے فوت ہوئے سے، اے انہوں نے زیر استعمال سی اور وہ بہت بڑے ہنرمند سے، بڑے اچھی کھڑکیاں دروازے بنانے ہوئے سن۔ تے وہ موجودہ سے اور انہوں نے گھر کس طرح پتہ نہ سنبھالی رکھے ہوئے نہیں، تے جس طرح گھر ٹہنی تے انہوں کوئی ساڑا رکھ چھوڑے تے فی الحال ایسا بھی کوئی چیز جمع ہوئی نہیں ہوئی، ایک ایک چیز، ایک ایک چیز ہے اس نے بارے۔ اے سر رنج۔ رنج؟ اور اے، ہاں، اور اے دا مت۔ اے کس کو ماننے؟ اے مت ہے، چاول دی فصل تیار کیتی نہیں گلا نا۔ اچھا۔ اے ڈوگا ڈر کرنے سے۔ اے موجود ہے، اوریجنل ہے۔ اور حالے بھی چلنا، اگر کوئی استعمال کرنا چاہے، اچھا۔ اسے بالکل استعمال کر سکنا۔ اے توروا۔ دادا نے منہ چڑھیا سے تاکہ وہ کی نہ کرے۔ باقی سر ہل، جونٹ اور کھنڈ، پھال۔ مطلب اور دو ڈوگے کا ہے۔ مطلب ڈوگے نے چیزاں جتنی ٹریکٹر نے متبادل چیزاں۔ اچھا، اے کیا چیز دی ہے؟ اے سر ہے دیسی تائیاں والے نہیں، جان ماس۔ جان ماس۔ جان ماس۔ اور اے دیسی بنی دی۔ اچھا۔ اور سمجھو کہ فی الحال اس علاقے چ میں یہ لبھی، اور کوئی اس وقت میں کسی نے گھر نہیں نظر آئی۔ اے بھی کوئی اے سر پتھر مارے والی رنج۔ پتھر۔ پتھر یا شکار کیتے والی۔ دور مارے۔ دور مارے نی گلا۔ اچھا۔ ہاں، اے رنج۔ اے کیا چیز؟ اے سر دانداں نے منہ پر چاڑھے نی گلا۔ اچھا، ماس، ہاں، موجودہ ماس۔ موجودہ ماس جڑا تھا وہ۔ صحیح ہے۔ اے بن ہل جاندرا۔ اے ہل جاندرا، بالکل۔ اے ٹریکٹر نے متبادل جی۔ ہاں، ٹریکٹر نے سامان ہے۔ ہاں۔ اور؟ باقی یہ بس یہ تقریباً کھیتی باڑی نے متعلقہ ہے، ساری چیزاں موجود ہیں اتھے۔ اچھا۔ ہاں۔ اے سر ایک داندے والا جونٹ۔ اچھا، ایک کلا داند لانا۔ کلا داند لانا سا۔ اچھا۔ اور اس نے ہل بھی دیا اور اے موجود دیا۔ اے والا؟ ہاں، نہیں، اس پیچھے اے، اے پیچھے۔ اے ایک داندے والا۔ ایک داندے والا۔ اچھا، اے اصل میں کدے بجھا۔ ہاں، نہیں، اے اصل ایک دوست سے نا، انہوں نے۔ اچھا، اے کہ کوئی اسپیشل چیز ہی ہے جڑی؟ اے چولہا۔ اچھا۔ ہاں، اے دیسی ساڑی ثقافت نا بڑا اہم حصہ ہے۔ ہاں، کہ چولہے چ اساں کی کرنے۔ اچھا، یہ ایک چیز ہے۔ اے ہیٹ نی گلا۔ ہیٹر واسطے۔ ہاں، اے ہیٹر نے طور پر بتیاں تیلے اوپر چلو ہے۔ اے بٹے جڑے پے نے کلو؟ اے سر، اے دیا سیر، سوا سیر، ادھ سیر، 2 سیرا، 1 سیرا۔ اچھا، پہلے اے سیر۔ ہاں، اے مثلاً اے دیکھو نا، 1 سیرا۔ اے پکے بٹے جسا آنے نا، اے او دے، اے ساری سی انہوں نی سیریز دی۔ اچھا، اے او دا جڑا او سیر تے سوا سیر آنے ہونے سی، تو سیر دی ہے، میں سوا سیر دی۔ ہاں۔ اچھا، ایک، اس نا کوئی پتہ ہے کہ کتنے پرانا، کس دور نے دی؟ اے سر، چونکہ ایسٹ انڈیا کمپنی اتھے جاری کیتے سی۔ اچھا۔ جس ویلے برصغیر اوپر اس نا قبضہ سا۔ ہاں۔ اے سیر، سوا سیر اس ویلے نے چلنا۔ اس نے۔ بعد وچ چونکہ ایس آئی سسٹم آیا، سسٹم انٹرنیشنل۔ کلو کدوں آیا؟ کلو، اے تاریخ نا میں آکھی نہیں سکنا، لیکن اے لا کہ اس تو بعد برصغیر چ پہلے، ہاں، شروع سا۔ بعد وچ اے آیا کہ اپنا، اے پکا سیر اسا نے، اس نا وزن زیادہ ہونا۔ اچھا۔ کلو نا وزن گھٹ ہونا۔ کلو گھٹ ہونا۔ کلو گھٹ ہونا۔ نجیب صاحب، یہ تس دسا کہ اے جڑا تسیں ماشاءاللہ میوزیم اور اتنیاں چیزاں کٹھیاں کیتیاں، شروع کدوں کیتا سیا اور ہن کتھے تک پہنچی آ؟ تقریباً اے 2012 چ سٹارٹ ہوندا سا۔ تس آکھی سکنے کہ 6، 7، 8 سال ہونے والے۔ 9 سال ہوئے۔ تقریباً 9 سال ہونے والے۔ اور اس چ تس آکھی سکنے ہو کہ 75 فیصد یعنی کہ علامتی طور پر چیزاں میں کٹھیاں کیتیاں۔ اپنی مدد آپ نے۔ اپنی مدد آپ نے۔ اور اگر سرکار تھوڑی جی تسیں پر توجہ دے بلڈنگ نے حوالے نال، یہ چیزاں مزید جڑی ہیں اس نے حاصل کرنے وچ اگر تسیں ہیلپ کرے تے یہ 100 پرسنٹ ہوئی اچھے تے ایک بہت بڑا کارنامہ نہیں؟ بہت بڑا کارنامہ ہوسی اس گلا کہ چیزاں اساں کول تقریباً تس آکھی سکنے کہ 75 فیصد اگر موجود ہیاں، باقی 25 فیصد اس کٹھی کری چھوڑنے۔ اور اساں نا جڑا ثقافت ہے وہ تے آکھی سکنے ہو کہ ایک حساب کنے محفوظ ہوئی سکنی کہ اگر حکومت اساں ایک بلڈنگ تقریباً 2 کنال پر مشتمل ایک بلڈنگ نا بندوبست ہوئی اچھے، جس وچ ایک حصہ بطور گوال، ایک حصہ بطور بانڈی، ایک حصہ بطور کنڈا اور ایک حصہ بطور کوٹھی۔ یہ چار چیزاں اگر اساں نیاں اور بالکل اسی طرح نا ماحول بنائیے، اس نی مطلوبہ چیزاں اسے رکھاں۔ اور گھر اساں نا جڑا وہ 2 کنال نا گھر ہوئے، اور وہ ہے بھی اس طرح کہ بالکل کچے دروازے لگے ہوئے۔ مطلب او والا ماحول ہے جڑا اج تو 50 سال پہلے سا۔ اج سے 50 سال پہلے جڑا پرانا گھر آ سا نا، اسے ہم اس طرح بنائی سکاں۔ اگر بنائیے تو سمجھو کہ اس بڑے کامیاب ہو انشاءاللہ۔ بڑا شکریہ جی۔ اور ناظرین، اس اس وقت جنڈالہ، ضلع پونچھ، تحصیل راولاکوٹ، اتھے جناب نجیب صاحب نے یہ جڑا میوزیم بنایا، اپنی مدد آپ نے تحت بنایا، اور اتھے اساں آئے ہاں تے یقین کرا کہ ایاں لگنا کہ اج تو 50 سال پچھے کسے جگہ اسے ہوئے ہاں۔ اور ارطغرل نا ڈرامہ دیکھنے ہونے تو اساں ارطغرل نا دور بھی یاد آنا، کیونکہ اسی چ اس طرح دی چیزاں موجود ہیاں۔ ناظرین، بڑی بدقسمتی تھی ساڑی کہ پیسہ آیا تو اس نی وجہ نال اساں اپنا کلچر، اپنا ثقافت، اپنا رہن سہن، اپنی چیزاں بھلیاں، اس ترقی کری اگے گئے اٹھی۔ لیکن اگے ترقی کرنا، اگے جانا ترقی کرنا نہیں ہے۔ بڑے بندے بڑی اچھی گل کی سی کہ آگے بڑھنا کوئی ترقی نہیں ہے، بلکہ 1400 سال پچھے گچھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بتائے ہوئے طریقے جڑے اپنانا، او ترقی دی۔ اور اے جڑیاں او اے چیزاں ہیاں، اے ساڑے بزرگ، ساڑیاں دادیاں، پڑدادیاں، خالہ، ماسیاں، یعنی جڑے پرانے لوگ سے، او اے یوز کرنے سے۔ اے او پرانا ماحول دا ناظرین، اور پرانے ماحول وچ میں یوں نہ کہ چولہے اگے بیٹھنے سے ایاں لگنا کہ واقعی میں بھی کوئی 50 سال پرانا بندہ اس، خیر 50 تے ہونے والے ہے، لیکن میں گل کیتی کہ 50 سال پرانا بندہ لگنا۔ سو یقین کرا جی کہ اتھی اچھی اتنا مزہ آیا کہ میں، مطلب، اٹھے کا دل نہیں کرنا۔ کاش ساڑی حکومت، جڑے پچھلی حکومت سی، او توجہ دین۔ اس وقت جناب پی ٹی آئی نی حکومت تھی، او تو آخنے کہ ہم بڑا کچھ کریں گے، کہ اگر یہ بھی کری چھوڑے تو کتنا مزہ اچھا کہ ایک اتھے گھر ہے اور اس گھراں نا سسٹم ایسا ہے، جس طرح کہ نجیب صاحب آخیا کہ بانڈی وے، صوفہ وے، اپنا جڑا کچن جس کے اس آخنے ہاں، پاساری ٹائپ، یہ ساریاں چیزاں وے، کنڈا وے، سٹور وغیرہ جڑے اج کل ناں دے، یہ پرانے ناں جڑے اس طرح وے، یہ کچھ چیزاں کھٹاں جڑیاں، جڑی چیزاں یا ہوکے شوکے، یہ ساری چیزاں ہر جگہ رکھے نہیں ایک جگہ دی۔ اور اس پورے گھرے چ ساریاں چیزاں رکھی نیاں میں، تے مزہ اچھا اٹھی۔ میں کہ یقین تھا تنویر صاحب کو تو دیکھ لیتا اس بارے ضرور کیا کر لیں۔ کوئی ناظرین، اساں نی ایک کوشش سی کہ تساں کی یہ چیزاں دسیے تاکہ تساں کی بھی پتہ چلے کہ اج تو پچھلے 200 سال پہلے، 50 سال پہلے، 80 سال پہلے ساڑے جڑے لوگ سے، وہ اپنی زندگی کوئیاں گزارنے سے۔ اج اگر تھوڑے حالات اچھے ہوئے، میرے والد صاحب آنے ہونے سے کہ جناب لوگ ناک پاسی دا کھانے ہونے سے، لوگوں کو روٹی کھادے جوگے نہ سے ہونے۔ پولن تساں دیکھیے جناب، یہ پولن لوگ باقاعدہ لوگ لانے ہونے سے، کیونکہ لوگوں کول تے پولن بھی کوئی بڑا اچھا بندہ لانا ہونا سا، ورنہ لوگوں کول جڑا نو ننگے پیریں پھر رہے ہونے سے۔ ناظرین، اسیں یہ اپنی ثقافتاں، اپنے کلچر بھولنے نہیں چاہیے۔ جڑیاں قوماں یہ سارا کچھ بھولی جانیاں نا، وہ دنیا را مٹی جانیاں۔ ترقی ضرور کرا، لیکن یہ ساریاں چیزاں ہنی تے ترقی کرنی آ، تاں مزہ آنا۔ ناظرین، اسیں کوشش کیتی تساں تک کہ گل پہنچائی، اگر تساں اچھی لگی تے تساں نا کم دا کہ تس اگے لوکیں تک پہنچا۔ اور جناب محترم نجیب صاحب نا بہت بہت شکریہ، انہاں نے شکریہ نال جناب اپنے میزبان ہارون کیانی اور سردار جاوید اقبال صاحب کی دیو اجازت۔ اللہ سننے والے۔